السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں ہاں عبدالحکیم تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل حکیم خان ولاگ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ ساݙی دعا ہے جتھاں رہو خوش رہو، آباد رہو، کھلدے مسکریندے رہو۔ اڄ دوستو آئے ٻیٹھے ہاسے، خوبصورت نظارہ، خوبصورت ماحول ݙیہدے پئے ہو۔ ماشاءاللہ، ٻہوں زبردست موسم ہے۔ تے اساں آئے ٻیٹھے ہاسے ٹٻے تے، اے دیہاتی ماحول، دیسی ماحول انجوائے کریندے پئے سے۔ اساں آکھے چلو دوستیں دے نال وی ایں موسم کوں شیئر چا کروں، چا کہ تساں ہی ݙیکھو اے ماحول۔ ہاں سئیں، کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ تکڑا ودے؟ تھکیا تے نہیں ودا؟ بس نہ نہ، تھکاوٹ ہݨے ݙیکھ لہہ ویسی۔ لہہ ویسی؟ ہاں۔ پکی ڳالھ ہے؟ بالکل جی۔ اچھا۔ تے مارکا اساں اڄ فل انجوائے کریندے ٻیٹھے ہیں۔ تساں اے نظارے ݙیکھو تے ساݙے چینل کوں لائک کرو، شیئر کرو اور سبسکرائب وی کیتا کرو۔ اساں وݙی محنت کر کے ویڈیو بݨیندے ہیں تے تساں جیڑھا ہے نا ݙیہدے نہیں وے یا ݙیہدے وے تے پچھے شیئر نہیں وے کریندے تے چینل کوں سبسکرائب وی کرݨا ہے۔ ݙیہدے پئے ہو، ایجھا ماحول تہاکوں کتھائیں نہ ملسی۔ توں کیا اچا جھکا تھیندا ٻیٹھے ہیں؟ میں ورزش کرݨا پیا، ورزش سویرے سویرے۔ اچھا، اے قاری صاحب ٻیٹھن ݙیکھ، ہیں؟ ماحول ݙیکھو تساں، ایݙو دا سین ݙیکھو، کتنا پیارا سین ہے۔ ہائے، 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 ہائے۔ سین ݙیکھو، سین۔ کتنا بہترین سین ہے، ݙیہدے پئے ہو دوستو۔ تھل دا علاقہ ہے۔ تھل دا علاقہ ہے، تھل۔ کھلا ماحول ہے۔ ہاں۔ اساں صرف موسم انجوائے کرݨ واسطے اتھاں ٻیٹھے ہیں، اساں کہ چلو موسم کوں انجوائے کروں۔ موسم ݙکھا، موسم کیویں بݨیا کھڑے۔ موسم ݙیکھو، موسم۔ پتہ کہ جیڑھی دی ہے نا۔ ݙیہدے پئے ہو؟ بادل ہن، بدل، جھڑ ہن۔ تصویراں نہیں چھکیندے پئے، ویڈیو بݨدی پئی ہے۔ ہاں، ٻیٹھے ہیں، اساں کہ تھوڑا انجوائے کر گھنوں۔ جی ہاں۔ ریسٹ تھی ویسی۔ تھک پئے سے۔ اساں رتوکا سفر کیتی ودے ہیں۔ ہیں؟ بارش آندی پئی۔ نہ، بارش ہݨ نہیں آندی۔ موسم ٹھیک ہے۔ اللہ تعالیٰ ݙیسی کہ بدل تے بݨے کھڑے ماشاءاللہ، چنڳے بھلے۔ سفر کیویں تھیندا پیا؟ سفر صحیح نہیں تھیندا پیا؟ ماشاءاللہ۔ سفر رتوکا شروع کیتی ودے ہیں دوستو، رتوکا۔ جی ہاں، رات دا شروع تھئے ودے ہیں۔ ڳالھ ہے۔ ہاں۔ کہ ساݙے امیر صاحب ساݙے کول نکل ڳئے۔ ہاں، امیر صاحب نکل ڳئے۔ امیر صاحب ہݨ مس کالاں مریندے پئن۔ ہاں۔ اساں ہی ہݨ اتھاں ٻیٹھے ہیں، ریسٹ کرݨے۔ ہاں، اوکوں آکھے سے کھڑ، او کھڑدا نہیں۔ امیر صاحب واپس والا۔ ہاں۔ ایجھا ماحول کݙیں نہ ملسی آ۔ صحیح ڳالھ ہے۔ ہاں۔ ساری رات سلو چلدا رہ ڳئے۔ ادے، رات میکوں لیٹنگ کیتے تنگ۔ ہاں۔ رات ہݨ آؤ میݙے نال جیڑھا۔ ہݨ آؤ، میں ݙیہدا کیڑھا اڳوں آندے۔ رات پچھے پچھے ودا رہ ڳئے۔ کیوں؟ تونسے کھڑے نہ جا۔ تونسے، تونسے کھڑا ہے، ہݨ وی تونسے کھڑے۔ بس حالی تونسے کھڑے۔ اتھاں ہی کھڑے تے بس، اڳوں تے نہیں ویندے۔ اچھا، گیس کونی؟ ہݨ گیس آسی تے ویسن۔ ہک مارکا ڳالھ ہے سدھی۔ ہاں۔ اے بس وی نہ، ویگن وی، ݙوہیں دا اساں استعمال ونڄ کروں۔ تریمن، اے نہیں ٹائم نال پہنچدے۔ ہاں۔ امیر صاحب اے سوچی ویندے نہیں۔ ہاں، اے ٹائم نال نہیں پہنچدے۔ اتھوں جو انہوں کٹھے روانہ کیتے سے، تریمن ونڄ کے انہاں دا استقبال کرݨا۔ توں کݙے اٹھیا ویندے؟ اچھا، ہیٹھوں دے نظارے ݙیہدے۔ ہاں، سورج ایݙوں نکلدا پیا اڄ۔ اڄ ایݙوں نکلدا پیا۔ ہاں، روزانہ ایݙوں نکلدا ہے۔ اڄ ایݙوں نکلدا پیا سورج۔ ہاں۔ سورج ݙکھا۔ سورج نکلسی تے ݙکھیسوں یار۔ اڳلے نظارے ݙکھا نا سارے۔ اے ہر شے ݙسی والا، مطلب ٹینشن کیوں گھندے ہو؟ ہاں، کتے آ ونڄن نال والا، وہی ݙکھیسوں۔ او مارکا ݙیکھو، کیݙے خوبصورت سین ہے۔ ہیٹھ تے ݙیہدے پئے ہو تساں، خوبصورت درخت ہن۔ میں سارے درخت ݙکھا گھناں نا۔ او سامݨے تہاکوں ݙسدے پئے ہوسن ساݙے موٹر سائیکلاں کھڑن تے۔ اساں بس جیویں لہوݨ لڳے ہیں روڈ توں، او سامݨے روڈ ہے۔ تے ساݙے ہتھ بس ایویں تھئن کیونکہ ٹٻا ہئی۔ اساں آکھے روڈ ہے۔ نہ، ٹٻے آکھے میں ٹٻا ہاں، ایویں تساں بڑا آسو۔ او سامݨے تہاکوں ݙسدی پئی ہوسی خوبصورت جی ہک مسیت بݨی کھڑی ہے۔ روڈ دے نال کوئی ہوٹل چھوٹا موٹا بݨیا کھڑے کوئی میں، ہیں؟ او روڈ ہے۔ تے مارکا ماشاءاللہ ٻیٹھے تے ݙیکھو، انجوائے کریندے پئن۔ ہاں۔ جی دوستو، اے اساں ٹٻے تے آئے کھڑے ہیں، ٹٻے تے۔ تے دوست احباب موجود ہن، ہݨ اساں ٹٻے چوں ہیٹھ تے لاہندے پئے ہیں۔ اے ہیٹھ تے لاہواں، اچھا میں ویندا یار، میݙی مجال ہے بس۔ تساں خوش رہو۔ کتھاں پہنچے ہو مولوی؟ تساں خوش رہو، ساݙی خیر ہے۔ کتھاں پہنچے ہو عتیق؟ مرو میکوں ڈھویندے وے ہیٹھوں ونڄ کے۔ دوستو، ݙیہدے پئے وے، اے ݙیکھو نظارے ہن۔ خوبصورت نظارے ݙیکھو، ہاں۔ کیمرہ مین تھوڑا، ہاں۔ اڳتے پیچھے تھیندا رہندا نا، محنت تھیندی ہے۔ جی ہاں، محنت تھیندی ہے۔ تیݙے چپل کائنی، توں پیروں راݨا ودیں۔ کݙے نا؟ ہاں، اتنی محنت نال ویڈیو بݨدی پئی ہے یار۔ تیݙی جتی کتھے ہے؟ جتی میری یار ہیٹھ پئی ہے۔ بھائی جتی تے پاتی کر، بھائی مدینے ونڄے۔ موسم اتنا خوبصورت ہے۔ خوبصورت نظارے ہن، وی آئی پی نظارے ہن، بہترین نظارے ہن دوستو۔ جی ہاں، کیا یاد کریسو، ایجھے سین تہاکوں ݙکھیندے پئے، زندگی اچ تساں نہ ݙٹھے ہوسن ایجھے۔ اے سارے سب موٹر سائیکلاں کھڑن، ہݨ انہاں موٹر سائیکلاں تے وت دوبارہ ٻاہندے ہیں تے وت اپݨے منزل مقصود دی طرف رواں دواں تھیندے ہیں۔ جی ہاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ݙیہدے پئے ہو دوستو، اے ماحول ہے۔ واہ۔ ایجھے نظارے، ایجھا ماحول تساں نہ ݙٹھا ہوسی۔ ہاں۔ چلو بھائی، اپݨی اپݨی سواری کوں سنبھالو، اپݨی اپݨی سواری کوں کک مارو، کک۔ جی دوستو، اے ماحول ݙیکھ گھنو، اے دوست ݙیکھ گھنو ساݙے ٻیٹھن تے۔ جی ہاں، اے ݙیکھ، اے قاری ساجد صاحب ہن، ماشاءاللہ۔ موسم the enjoy کریندے ٻیٹھے ہیں۔ ساݙا امیر صاحب اڳوں۔ ہاں، امیر صاحب توں فون کر، کتھاں پہنچے؟ اچھا، ٹبے تے۔ اوڑڑی والے ٹبے تے۔ اچھا، تاں پتہ لڳے ہݨ چوتھا گیئر ہے موٹر سائیکل دا۔ ݙیہدے پئے ہو دوستو، اے نظارہ، خوبصورت ماحول۔ عبدالحکیم صاحب۔ جی۔ ہاں، اے سین ݙیکھ گھنو دوستو، کتنے پیارے خوبصورت سین ہن۔ وش، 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 وش۔ ہاں، ڄلوں ہݨ وے۔ سستی تھیندی۔ ڄلوں۔ سفر کٹنے، سفر۔ ہاں، سفر ٻہوں باقی ہے۔ اچھا، بس دا استقبال کرݨا ہے، ویگن دا استقبال کرݨا ہے۔ بس پہنچو انشاءاللہ۔ ہاں، انشاءاللہ۔ بس اپݨا نمبر ملاواں۔ ہاں، ملا، پتہ کراں کتھاں پہنچن یار۔ دوستو، اے ساݙے ویڈیو پورے ݙٹھا کرو تے ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو اور شیئر وی کیتا کرو ساݙے ویڈیو کوں۔ تے انشاءاللہ اس توں اچھی توں اچھی ویڈیو اساں بݨا کے بھیڄیندے رہ ویسوں۔ تہاݙے محبتیں دے نال جی ہاں اساں ودے ہیں۔ اساں آکھیا چلو دوستیں کوں وی اے نظارہ ݙکھاؤں چا، خوبصورت ماحول۔ تے ساݙے نال ہمیشہ رہسو۔ اتھائیں کریندے ہیں ویڈیو دی اینڈ۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ تے وت ملسوں انشاءاللہ کہیں نیکسٹ ویڈیو دے نال۔ اوں وقت تک اللہ حافظ، اللہ نگہبان۔